وطن یعنی نوشتار دل سنگ، وطن یعنی ادب با علم و فرهنگ، وطن یعنی خضر دریای ساری، وطن یعنی خلیج ماندگاری، وطن یعنی که عباس از سپاهان، وطن یعنی که نادر در خراسان، وطن یعنی که کوروش هم خشایار، وطن یعنی که تاریخ پدیدار، وطن یعنی که مردان وطنجوی، وطن یعنی که ترک آذرین خوی، وطن یعنی لرستان بختیاری، وطن یعنی که کردستان تباری، وطن یعنی بلوچی خاورانی، وطن یعنی همه مازندرانی، وطن یعنی که گیلان گیل مردان، وطن یعنی دلیران پیل مردان، وطن یعنی که خوزستان و اهواز، وطن یعنی سپاهان پر از راز، وطن یعنی دنا، یعنی که الوند، وطن یعنی همان کوه دماوند، وطن یعنی که جیهون تا به کارون، وطن یعنی رگ غیرت پر از خون، وطن یعنی شرف، یعنی که وجدان، وطن یعنی همیشه همچو سندان، وطن یعنی حماسه شاعر توس، وطن یعنی که بر خاکش دهی بوس، وطن یعنی تعصب در رفاقت، وطن یعنی شرف در بی نهایت، وطن یعنی همیشه زنده بر پای، وطن یعنی که جوشش کوشش و رای، وطن یعنی بماند جاودانه، وطن یعنی همینجا خانه خانه، وطن یعنی اگر یک تن نماند، وطن باید که جاویدان بماند.